ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالامنى يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئالاقە كومىتېتى تەرىپىدىن قوبۇل قىلىنغان ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھەسى ھەققىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، تۈنۈگۈن ئامېرىكا مەجلىسى ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى تەرىپىدىن ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھەسى ماقۇللاندى ۋە بىزدىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنى ناھايىتى قىزغىن سۆيۈندۈرگەن بولدى. بىز بۇ قانۇن لايىھەسىنىڭكى ئەھمىيىتى ئۈستىدە ئەركىن مۇئەللىم سۆزلەپ بېرىشكە تىرىشىدۇ. بۇ قانۇن لايىھەسىنىڭكى قىسقىچە مەزمۇنى يىغىنچىقلاپ قىلساق، بىرىنچىسى، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە قاراشلىق ئۇيغۇر مەسىلىلىرى ئالاھىدە تەڭشىگۈچى تەيىنلەش، شۇنداقلا مۇناسىۋەتلىك ئامېرىكا قانۇن لايىھەسىنى تىكى ۋە كىرگۈزۈلگەن مەسىلىلەردە دەرھال تەكلىپ بېرىش. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننى ئامېرىكىلىق ياكى مېدىيالارغا، ئامېرىكىدىكى مېدىيالارغا ياكى مەجلىس، پارلامېنت ئەزالىرىغا، شۇنداقلا مۇناسىۋەتلىك شەخسلەرگە ئېچىشقا، خىتاي ھۆكۈمىتىنى شۇنىڭغا چاقىرىش ۋە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان بۇ تىرناق ئىچىدىكى قايتا تەربىيەلەش ئورۇنلىرىنى تاقىۋېتىش، بۇ زۇلۇمنى توختىتىش. ھەممىدىن مۇھىمى، بۇ خىتاي ھۆكۈمىتىنى شەرقىي تۈركىستانلىقنىڭ تىلىنى، مەدەنىيىتىنى تونۇشقا چاقىرىش ۋە مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭكى تىل ۋە مەدەنىيىتىنى قوغداش قاتارلىق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇئەللىم، مۇشۇنداق بىر قانۇن لايىھەسىنىڭكى روياپقا چىقىش ئۈچۈن ئامېرىكىدا قايسى قانداق بىر رەسمىيەتلەر كېتىدۇ؟ مۇشۇ توغرىسىدا سۆزلەپ بەرسىڭىز، ئۇندىن كېيىنكى سوئاللارغا ئۆتسەك. خوش، ئامېرىكىدا ئىككى مەجلىس بار ئەمدى. بۇ ئىككى مەجلىستە ئەمدى ئورتاق چىققان بىر قارارنامىنى ما بۇ دۆلەت پىرېزىدېنتى ئۇنىڭغا ئىمزا قىلغان چاغدا ئۇنىڭدىن كېيىن قانۇنغا ئايلىنىدۇ. قانۇنغا ئايلىنىشتىن ئەۋۋەل ئەڭ باشتا مۇشۇ ئىككى كونگرېنىڭكى ئاستىدا قۇرۇلغان بەزى كومىتېتلار بار. تاشقى ئىشلار كومىتېتى، ماۋۇ خەۋپسىزلىك كومىتېتى دېگەندەك. شۇنىڭغا بۇداقى ئەمدى بۇ قانۇن لايىھەسى مۇشۇ ئاسىيا، تىنچ ئوكيانۇس كومىتېتى تەرەپتىن ئوتتۇرىغا قويغان. ئەمدى بۇنىڭكى، بۇ كومىتېتنىڭ بېشىدا يوڭ كىم دېگەن كورېيلىق، ئامېرىكىلىق، ئەمما كورېيلىق بولغان ئايالنىڭكى باشچىلىقىدا يېڭىدىن تەكرار بۇنى ئوتتۇرىغا قويغان بولدى. بۇنىڭ بىلەن بىرلىكتە مۇشۇ ئۆزىنىڭ تۇرۇۋاتقان مۇشۇ تەمسىلچىلەر مەجلىسىندە قوبۇل قىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ سېناتودىمۇ قوبۇل قىلىش لازىم. سېناتو ۋە ماۋۇ تەمسىلچىلەر مەجلىسى ئىككى قوبۇل قىلغان قانۇن لايىھىسىنى بىر يەرگە ئەكېلىپ، ئىككىسىنى بىر-بىرسى بىلەن ماسلاشتۇرۇپ، يېڭى بىر شەكىلىنى تۈزەپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ پىرېزىدېنتكە تاپشۇرىدۇ. پىرېزىدېنت ئۇ ۋاقىتتا ئىمزا قىلغان چاغدا ئامېرىكىنىڭكى بىر قانۇنى بولۇپ ئىجرا قىلغىلى باشلايدۇ. ئەمما مۇشۇ ئامېرىكىنىڭكى مەيلى كومىتېتلىرىدا بولسۇن، مەيلى مۇشۇ تەمسىلچىلەر مەجلىسى بولسۇن، مەيلى سېناتو بولسۇن، بۇلار بۇنداق بىر قانۇن لايىھىسىنى ئوتتۇرىغا قويۇشى ۋە شۇنداقلا مەجلىستە تالاش-تارتىش قىلىشى، يەنى ئاۋاز بېرىشى ۋە بۇنىڭ مۇشۇ مېدىيالارغا چىقىشى، بۇنىڭكىمۇ تەسىرى خېلى بىر چوڭ تەسىر بولىدۇ ئەمدى. مۇئەللىم، ھازىر ئەمدى ئامېرىكىدا ھازىرغىچە بىزنىڭ ھەققىمىزدە خېلى قانۇن لايىھىسى ماقۇللانغان بولدى. ئەلۋەتتە، بۇ بىزنى باشقىچە بىر سۆيۈندۈرىدۇ. بەلكىم سىز بىرازدىن كېيىن مۇشۇ ئۇيغۇر سىياسىي قانۇن لايىھىسىنىڭكى قانچىلىك بىر ئەھمىيىتى بارلىقىنىمۇ دەپ ئۆتۈشىڭىز مۇمكىن. مۇشۇ ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسىنىڭكى ئەگەر رەسمىي قانۇن بولۇپ ماقۇللىنىشقىچە ئارىلىقتا قايسى خىل جەريانلارنى باشتىن كەچۈرىدۇ؟ ئەگەر باشتىن كەچۈرۈش جەريانىدا سىزچە قانداقراق بىر توسالغۇغا دۇچ كېلىشى مۇمكىن؟ ئەمدى ئەڭ باشتا باشلىساق، مۇشۇ پىرېزىدېنتنىڭكى ئىمزا قىلىپ قىلماسلىقى مەسىلىسى بار ئەمدى. ئۇ ئىمزا قويمىغان تەقدىردە ئۇ قانۇنغا ئايلانمايدۇ، ئەمما قايتۇرۇپ، ئۇ قانۇن لايىھىسىنى ئىككى كونگرېگە قايتۇرۇپ بەرگەن تەقدىردە ئۇلار يەنە بىر قېتىم، ئىككى قېتىم يەنە مۇشۇ پىرېزىدېنتكە سۇنسا، پىرېزىدېنت ئىمزا ئېتىشقا مەجبۇر. ئىككىنچىسى، پىرېزىدېنتمۇ مۇشۇ ئۆزىنىڭكى ئامېرىكىنىڭكى ئاساسىي قانۇنغا قاراپ تۇرۇپ، بۇ قانۇننىڭ مەجبۇرىي قالغان چاغدا ئىجرا قىلىنىدۇ ياكى ئەھمىيەت كۆرمىگەن ۋاقتىدا ئىجرا قىلمايدۇ دەيدىغان بەزى تاللاشلىرى بار. شۇنىڭغا بۇ پىرېزىدېنتنىڭكى ئىمزا قىلىشى بۇ يەردە مۇھىم ئەمدى. ئىككىنچىدىن، ئەمدى ئامېرىكىدا ئىككى كونگرېس بار، ئەمدى ئىككى مەجلىس بار. بىر مەجلىسنىڭكىنى قوبۇل قىلمايدۇ ئەمدى. پىرېزىدېنت ئىمزا قىلمايدۇ. شۇنىڭغا ئىككىسى بولۇشى لازىم. ئىككى كونگرېستا ئوخشاش بىر قانۇن لايىھەسىنى ماقۇل قىلىپ، قوبۇل قىلىپ چىقىرىشمۇ ئوڭاي ئەمەس. ئەمدى كونگرېسقا كەلسەكمۇ، كونگرېس ئەزالىرىنىڭكى كۆپ ساندىكىلەر ھەممىسى مۇشۇ قانۇن لايىھەسىگە قىزىقسا بولىدۇ. يەنى بۇ قانۇن لايىھەسىندە بىلدۈرگەن مەلۇماتلارغا ۋە تەلەپ قىلغان ماددىلەرگە ۋە ئىجرا قىلىشقا ئۇيغۇن بولغان بەزى ماددىلارنىمۇ قوبۇل قىلسا بولىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە مۇشۇ، مىسالىغا، مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالغان چاغدا خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتمۇ بۇ يەردە مۇھىم رول ئوينايدۇ. خىتاي ئەگەردە ئامېرىكا بىلەن ياخشى بىر مۇناسىۋىتى بولسا، بۇنداق قانۇننى چىقىرىش ئۇنداق ئوڭاي بولمايدۇ ئەمدى. ئەمما بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بىر رىقابەت، يەنى ئىستراتېگىيە رىقابەت بولغاچقا، بىر سىياسىي ئاتموسفېر بار بۇ يەردە. يەنى بۇنداق قانۇننىڭ چىقىشىنىڭكى ئېھتىمالىنى تېخىمۇ ياراتقان بولىدۇ. ئەمدى بۇ قانۇنلارنىڭ چىقىشىدىن ئەۋۋەل ياكى بۇ قانۇن لايىھەسىنى مۇشۇ مەجلىسكە ئەكېلىشتىن ئەۋۋەل يادا ئاست كومىتېتلاردا مۇزاكىرە قىلىشتىن ئەۋۋەل، مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلىرى بۇنداق بىر لايىھەنىڭ چىقىشىنىڭكى ئەڭ باشتىكى ئاساس قىسمىنى تەييار قىلىش لازىم. يەنى بۇنداق بىر شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق، مۇشۇنداق زۇلۇملار بولۇۋاتىدۇ. خىتايلار شەرقىي تۈركىستان خەلقىنى ئېزىپ، سۆمۈرۈپ، مۇستەملىكە ئاستىدا ئىشلەپچىقىرىش ئىشىنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ھەمدە خەلقئارانىڭكى ئىنسان ھەقلىرىگە ماس كەلمىگەندەك، ھەمدە دۇنيا مۇشۇ خەلقئارا، نېمە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي سۆزلەشمىسىگىمۇ چۈشمەيدۇ. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى قۇردۇرغان بىر قانۇن بار. ئۇ قانۇنغا ماس كەلمەيدۇ. شۇنداقلا ئامېرىكىنىڭمۇ ئاساس قانۇنغا ماس كەلمەيدۇ ياكى بۇندىن ئەۋۋەل خىتايغا قارىتا چىقارغان بىر قانۇننىڭ پالانچى ماددىغا چۈشمەيدۇ دەپ، بۇنى جىقراق تەشۋىق، لوببىچىلىك پائالىيەتنى قىلىش توغرا كېلىدۇ. چۈنكى بۇ مىللەت ۋەكىللىرىنىڭ كاللىسىدا ئامېرىكا بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن مەسىلىلەر بار. ھەممە نېمىگە ئارىلىشىپ كېتەلمەيدۇ. بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى ئىشىغا ئۇنچىلىك ئارىلىشىپ كېتەلمەيدۇ. شۇنىڭغا ئەڭ باشتا مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكى قىلغان خىزمىتى بۇ يەردە ناھايىتى مۇھىم بولىدۇ ئەمدى. مەلۇم، بۇ تېخى بىر نەچچە ئىش ناھايىتى تېخى يېقىندىلا ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ سان فرانسىسكودا ئېچىلغان بىر يىغىندا كۆرۈشكەن ئىدى. بۇ ئىككى دۆلەت باشلىقلىرىنىڭ كۆرۈشۈشىدىن كېيىن بەلكىم بىز، سىزمۇ تەھلىل قىلىپ ئۆتتىڭىز، ئەمدى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى بەلكىم باشقا شەكىلدە تەرەققىي قىلىشى مۇمكىن ياكى مەلۇم ھېچ بولمىسا ئۇرۇشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈنمۇ بىر مۇزاكىرىلەشكەن بولۇشى مۇمكىن دەپ. مۇشۇ كۆرۈشۈشتىن كېيىنلا، يەنى بىزگە مۇناسىۋەتلىك قانۇننىڭكى ئامېرىكا ناھايىتى غول ئورگانلىرىدىن بىرسى تەرىپىدىن قوبۇل قىلىنىشى مۇنداق بىر سوئالنى پەيدا قىلمامدۇ؟ يەنى ئامېرىكا ھۆكۈمىتى خىتايدىن ئويلىغىنىنى ئالالمىدى. شۇ سەۋەبتىن بۇ قانۇن لايىھىسى قوبۇل قىلىندى دەپ ئىككىسى ئوتتۇرىسىدا مۇناسىۋەت قۇرۇشقا بولامدۇ ياكى ئىككىسى ئايرىم-ئايرىم بىر جەريانمۇ؟ مۇناسىۋىتىمۇ بولىدۇ، مەنچە ئايرىم بىر جەريان دەپ ئويلايمەن. چۈنكى ئامېرىكا دۆلىتى دۆلەتنىڭ كۈچىنى ئۈچكە بۆلگەن ئەمدى. ئەدلىيە سىستېما بار، كونگرې بار، ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ھۆكۈمەت بار ئەمدى. بولۇپمۇ كونگرېنىڭكى باشقا دۆلەتلەرگە ئوخشىمايدىغان تەرىپى، كونگرېدا چىقارغان بەزى قانۇنلارنى ھۆكۈمەت ئىجرا قىلىشقا مەجبۇر. مىسالغا دەيلى، 1979 1-ئاينىڭ 1-كۈنى خىتاي بىلەن ئامېرىكا يادا ئامېرىكا خىتاي بىلەن بىر دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇردى، ئىمزالاشتى، قوبۇل قىلىندى. ئەمما شۇ ۋاقتىدا بەزى كونگرې ئەزالىرى ۋە شۇنداقلا تايۋاننىڭ لوببىچىلىرى بۇنداق بىر ئەھۋالدا تايۋاننى مۇشۇ خەلقئارا سىياسىي تۈزۈمنىڭ ئىچىدىن چىقىرىۋېتىشى، سىستېمىنىڭ ئىچىدىن تاشلىۋېتىشى تايۋانغا بەك ئېغىر كېلىدىغانلىقىنى ۋە تايۋان ئەتىلا خىتاينىڭ قولىغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا، بۇنىڭغا قارشى، يەنى ھۆكۈمەتنى زورلاش ئۈچۈن 79-يىل 4-ئايدا بىر قانۇن چىقاردى، تايۋان بىلەن مۇناسىۋەتلەر ئەھدىنامىسى دەپ. بۇ قانۇن چىققاندىن كېيىن بۇ پىرېزىدېنت ئىمزا قىلىشقا مەجبۇر، ئىمزانى قىلدى ۋە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە ئىمزالاشقان كېلىشىملەرگە قارىتا ما ھازىر چىقارغان قانۇن مۇھىم، ئۈستۈن، كۈچلۈك. شۇنىڭغا تايۋاننى ھازىرغىچە ئامېرىكا قوغداپ كېلىشىنىڭكى سەۋەبىمۇ ئەبەقى مەن دېگەن قانۇن ئەمدى. شۇنىڭغا بۇ بەزى ۋاقىتلاردا كونگرېنىڭكى ئەزالىرىنىڭ بىرلىشىپ چىقارغان قانۇنلار ھۆكۈمەتنىڭكى تاشقى سىياسەتنى تەسىر قىلالايدۇ. يەنى كونگرېمەنلەرنىڭ، كونگرې ئەزالىرىنىڭكى ئىستىگەن ئۇ سىياسىي نۇقتىسىغا ئايلاندۇرالايدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى ئۇيغۇرلار ھەققىدە چىقارغان بۇ قانۇنلار، قانۇن لايىھەلىرى كەلگۈسىدە قانۇنغا ئايلانغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ھۆكۈمەتنى زورلىيالايدۇ. مىسالىغا، خىتاي بىلەن ئۇنچىلىك يېقىن مۇناسىۋەتنى قۇرالمايسەن. چۈنكى ئۇ يەردە ئىنسان ھەقلىرى دەپسەندە بار. مىسالغا، شەرقىي تۈركىستاندا ھېچبىر مەسىلە بولمىغان بولسا، مۇشۇ كونگرېمەنلەر، ماۋۇ مېدىيا ئەزالىرى، ئۇنىڭدىن كېيىن كونگرېمەنلەرنىڭكى مەسلىھەتچىلىرى بار. بۇلارنىڭكى ۋە شۇنداقلا ئامېرىكىنىڭ كونگرېنىڭكى دىنىي ئەركىنلىك كومىتېتى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن باشقا خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك كومىتېتلىرى، بۇلارنىڭ ئەزالىرى خىتاينى، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلالىشى لازىم دەيدۇ. ئەگەردە بۇنى قىلالمىسا، سەن خىتاي بىلەن ئۇنداق يېقىن بولالمايسەن دەيدۇ. يەنى ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. رايوننىڭ، شەرقىي تۈركىستان رايونىنىڭ ئۆزىگە ئالاھىدە بولغان مەدەنىي، كۈلتۈر، دىنىي ۋە تىل جەھەتتىكى بۇ ئالاھىدىلىكنى قوغداپ قېلىش لازىم. يەنى بۇنى ھۆكۈمەت ۋاسىتىسى، ئامېرىكا ھۆكۈمىتى ۋاسىتىسىيلە خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىش ۋە شەرقىي تۈركىستاندىكى خەلقىنىڭ ئۆزىنىڭكى مىللىي كىملىكىنى قوغداپ قېلىش جەھەتتە، تىلىنى قوغداپ قېلىش جەھەتتە، دىنىنى، دىنىي ئېتىقادىنى راھەت ياشاش جەھەتتە ئامېرىكا ھۆكۈمىتى خىتايغا بېسىم ئىشلىتىپ ۋە خىتاينىڭكى بۇ قىلمىشلىقلار ھەققىدە دوكلاتلارنى تەييار قىلىش دېگەندەك، بۇداقى چىقارغان قانۇن لايىھەسىندە مۇشۇلارنى جاكارلاۋاتىدۇ. ھەتتا دەيدۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنىڭ ھەممىسىنىڭ يېپىلىپ يېپىلمىغانلىقىنىمۇ ئىزدەش لازىم. ھەمدە بۇدا يەنە پەرقلىق بولغان بىر ماددىسى ناھايىتى مۇھىم مېنىڭچە. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئالاھىدە بىر ۋەكىلنى، يەنى كوئوردىنات قىلىدىغان ئالاھىدە بىر ۋەكىلنى تەيىن قىلىش. ئەمدى ھۆكۈمەتتە بۇنداق بىر تەيىن قىلغان ئادەمنى قوبۇل قىلىش ئۈچۈن ئۇنىڭ مائاشىنى بېرىش لازىم، ئەمما كونگرې ئۇنىڭ مائاشىنى بېرەلەيدۇ. يەنى ئۇنىڭ قانۇن چىقىرىپ قىلالايدۇ. ئۇنىڭ بېسىم ئىشلىتەلەيدۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر ئىشخانا قۇرۇلغان بولىدۇ. مەخسۇس ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە قارايدىغان ۋە بۇ مىللەتنىڭكى مىللىي كىملىكى دەيمىز، كۈلتۈرەل كىملىكى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن دىنىي ئېتىقادى دەيمىز، تىل دەيمىز، باشقا نۇرغۇن مەسىلىلەر ھەققىدە بۇ دائىم تەقىب قىلغاندەك دوكلاتلارنى تەييار قىلىپ كونگرېگە سۇنۇشقا مەجبۇر. شۇنىڭغا بۇ كونگرېنىڭكى قىلغان ئىشلىرى بەزى ۋاقىتلاردا ھۆكۈمەت بىلەن ئوخشاش بولسىمۇ، بەزى ۋاقتىدا ھۆكۈمەتنى زورلاپ ئىش قىلغىلى بولىدۇ. بۇ ئامېرىكىنىڭ قانۇنىنىڭ بىر ئالاھىدىلىكى ئەمدى. مەلۇم، ئەلۋەتتە، بۇ، يەنى بىز ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ قانۇننىڭ، يەنى قانۇن لايىھىسىنىڭكى قانۇنلاشسا ھەقىقەتەن خوش بولىمىز. ئەمما بىز قانۇنلاشتى دەپ پەرەز قىلايلى، بۇ قانۇن لايىھىسىنىڭكى بىزنىڭ داۋايىمىز ئۈچۈن قانداق بىر ئەھمىيىتى بار؟ مىسالغا، ئامېرىكىدا بۇ 2026-ئاينىڭ 17سىندە پىرېزىدېنت ترامپنىڭكى ئىمزاسى بىلەن ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى چىقتى ئەمدى. ئىنسان ھەقلىرى سىياسەت ئەھدىنامىسى دەپ. بۇ قانۇن چىققان ۋاقتىدا نېمىنى تەلەپ قىلدى بۇ قانۇندا ئەمدى؟ يەنى شەرقىي تۈركىستاندىكى بۇ لاگېرلارنى، جازا لاگېرلارنى توختىتىشنىڭكى مەجبۇرىيىتى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تەقىب قىلىدىغان ئادەمنى شەكىللەندۈرۈپ ۋە بۇنىڭ دوكلاتىنى يازىدىغان. ۋە بۇ خىتاينىڭ مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك ھەر قانداق ماددا، بۇنى شۇنى دېمەكچى، بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى قوبۇل قىلغان خەلقئارا ئىنسان ھەقلىرى بەياننامە بار. ئۇ بەياننامىنىڭ ماددىسىغا قارايدىغان بولساق، 80%ى ئۇيغۇرلارغا ئۇيغۇن، يەنى ھازىرقى ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان مۇشۇ زۇلۇمغا قارشى چىقىدىغان ۋاقتىدا بۇ ماددىلار ھەممىسى ئىشقا يارايدۇ. ئەمما بۇ، ئۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى بەياننامىسى بولسا، بۇ ئامېرىكىنىڭكى قانۇنى. ئامېرىكا بۇنى ئىجرا قىلىشقا مەجبۇر. شۇنىڭغا مىسالغا شەرقىي تۈركىستاندا ئىنسان ھەقلىرى دەپسەندە بىر ۋەقەلەر بولغان چاغدىكى نېمىلەر دەپسەندە بولۇنىدۇ، نېمىلەر دەپسەندە بولۇنمايدۇ دېگەننى ئەبەقى خەلقئارا مۇشۇ ئىنسان ھەقلىرى بەياننامىنىڭكى ماددىسىغا بىنائەن بۇنى، بۇ ماددىنى ئېلىپ تۇرۇپ مۇشۇ قانۇنغا مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتىگە مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. قارا، شەرقىي تۈركىستان مۇنداق، مۇنداق بولۇۋاتىدۇ. سىلەرنىڭ مانا قانۇن بار، بۇنىڭغا قارىتا بىر تەدبىر قىلىنىش لازىم. بۇ قانۇندا قانداق بىر تەدبىرنى مەجبۇرلىغان بولسا، ئۇنى، ئۇ تەدبىرنى ئېلىشقا توغرا كېلىدۇ. مىسالغا، مۇشۇ قانۇنغا بىنائەن، 2019دىن باشلىدى ئەسلىندە. يەنى شەرقىي تۈركىستاننىڭ سەككىز دانە شىركەتنى بۇ جازالاندۇرۇش ئۈچۈن مۇشۇ تىزىملىققا ئېلىندى، مىسالغا. قانۇننىڭكى ئېلان قىلىنىشى بىلەن ئامېرىكا ھۆكۈمىتى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى، نېمە، JH ئىدارىسى دەيمىز، ۋە شۇنىڭغا ئوخشاش بەزى ئىدارىدىكى مۇشۇ جازا لاگېرى بىلەن مۇناسىۋەتلىك بەزى ئىدارىنىڭكى ئادەملىرىنى جازالاندۇردى. مىسالغا، شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ پارتكوم رەئىسى چېڭ چۈەنگو، مىسالغا، بۇ قانۇن ۋە دىسسىپلىن كومىتېتىنىڭ باشلىقى جۇ خەيلۇن، مىسالغا، شەرقىي تۈركىستان JH ئىدارىسىنىڭكى باشلىقى ۋاڭ مىڭشەن، مىسالغا، شەرقىي تۈركىستان JH ئىدارىسىنىڭكى پارتكوم رەئىسى خو ليۇجۈن. مىسالغا، بۇلارنىڭ ھەممىسىگە بىر جازا بېرىلدى. بۇ ماگنىتسكىي جازا قانۇنىغا بىنائەن قىلىندى. بۇلارنىڭكى چەت ئەلدىكى ھەر قانداق مال ۋارلىقلىرىنى مۇسادىرە قىلىش، ئۇلارنىڭ بالىلىرىنىڭكى ئامېرىكىغا كېلىپ ئوقۇش ياكى ياشاشنىڭ ئالدىنى ئېلىش دېگەندەك مۇشۇنداق جازالارنى بەردى، مىسالغا، ئەبەقە دېگەن ئىنسان ھەقلىرى قانۇنىغا بىنائەن. مىسالغا، 2022 7-ئايدىمۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇشۇ زۇلۇم بىلەن مۇناسىۋەتلىك 11 شىركەتكە جازا بېرىشقا باشلىدى. بۇ شەرقىي تۈركىستان، نۇرغۇن شەرقىي تۈركىستاننىڭ شىركىتى ۋە شەرقىي تۈركىستاندىكى ئەڭ مۇھىم شىركەتلەر، يەنى ئەڭ كۆپ پۇل تېپىپ بېرىدىغان شىركەتلەرگە جازا بېرىلدى. يەنى بۇ قانۇنلارنىڭكى مۇشۇنداق ئەھمىيىتى بار، ئەمما ئەگەردە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى تېخىمۇ جىقراق تىرىشىپ قىلسا، ھەر قانداق بىر مەسىلىگە كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ قانۇنغا مۇراجىئەت قىلىپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە تەلەپ قىلىپ، تېخىمۇ جىق بىر جازالارنى قىلغىلى بولىدۇ ئەمدى. سىزمۇ باياتىن گەپ ئارىلىقتا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى، ئەلۋەتتە، مۇشۇنداق بىر قانۇن لايىھەسىنىڭكى رەسمىي قانۇنلىشىپ ئەمەلىيلىشىشتە چوقۇم كۈچ چىقىرىش كېرەك، دېدىڭىز. چۈنكى نوقۇل بۇ ھېلىقى ئامېرىكا تەرەپنىڭكى تىرىشچانلىق بىلەن بولمايدىغانلىقىنى، شۇنداقلا ئەگەر بىزنىڭ تەشكىلاتلارمۇ ياكى بىزنىڭكى شەخسلەرنىڭكىمۇ ئەگەر كۈچ چىقارغان تەقدىردە تېخىمۇ ئۈنۈملۈك بولىدىغانلىقىنى دەپ ئۆتتىڭىز. دەل مۇشۇ نۇقتىدىن كونكرېتنى بىر ھېلىقى قىلىشقا تېگىشلىك ئىشلارنى مۇنداق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەبەي دېگەندەك، مىسالغا، قانۇن چىقىرىشتىن ئەۋۋەل، ئەبەي مەن دەپ ئۆتتۈم، يەنى بەزى تەييارلىقلارنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئىككىنچىسى، ئەبەي دېگەندەك، قانۇن چىقىپ بولغاندىن كېيىن، قانۇننىڭ بەرگەن ھوقۇقلىرىغا تايىنىپ تۇرۇپ، ئامېرىكىلىقلارنىڭكى ئويلاپ يەتمىگەن بەزى مەسىلىلەرنى، يەنى بۇ نېمىگە مۇراجىئەت قىلىش. شەرقىي تۈركىستان مىسالغا بۇ 2021 12-ئايدا ئامېرىكىنىڭكى، يەنى كونگرېس تەرەپتىن قوبۇل قىلىپ ۋە شۇنداقلا جو بايدېن پىرېزىدېنتنىڭكى ئىمزاسى بىلەن قوبۇل قىلىنغان، يەنى شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكلەرگە قارشى بىر قانۇن چىقاردى، ئەھدىنامە. بۇ ئەھدىنامىدە ئەمدى بۇ شەرقىي تۈركىستاندا ھازىر بۇ زامانىۋى بۇ قۇللۇق سىستېما بار. بۇ قۇللۇق سىستېمىدا ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارنى ھەممىسىنى ئامېرىكىغا ئەكىرگىلى بولمايدۇ. بۇنى ئىسپات قىلسا، يەنى شەرقىي تۈركىستاندىن كەلمىگەنلىكىنى. نورمالدا ئامېرىكا، ھازىرقى ئامېرىكىنىڭكى تاموژىدا نورمالدا مۇشۇ كىيىم-كېچەك دەيمىز، توقۇمىچىلىق بىلەن مۇناسىۋەتلىك مەھسۇلات دەيمىز، چاچنى ياخشى قىلىدىغان بەزى مالزېمە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن قۇياش بۇ باتارېيە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن پولىسىلىكون دەيدىغان مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ ئاساس ئىشلەپ چىقارغان بىر خىل مەھسۇلات، ئۇنىڭدىن كېيىن پەمىدۇر. ئەمما شەرقىي تۈركىستاندىكى باشقا نەرسىلەرمۇ بولۇشى مۇمكىن. يەنى بۇ نېمىلەر، ئەبەقى دېگەن مەھسۇلاتتىن باشقا. ھەتتا شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى نېمە ئۈچۈن مۇشۇ چەت ئەللىكنى كۆرسە گەپ قىلالمايدىغانلىقىنىمۇ بىر، نېمە دەپ گەپ قىلالمايدىغانلىقىنى، نېمە دەپ يالغاندىن بىز ياخشى ياشاۋاتىمىز دەيدۇ. نېمىشقا ئۇ بەختلىك بولغان بولسا، نېمە ئۈچۈن يۈزىگە چىقمىغانلىقىنىغىچە، بۇنىڭ ئىسپات دەلىللەرنى قوياپ تۇرۇپ كۆرسىتىش لازىم. چۈنكى ھازىرقى مەن ئاخىرقى دېگىنىم، بۇ چەت ئەللىكلەرنىڭ ئاسان كۆرەلەيدىغان نەرسىلەر ئەمەس. يەنى ئۇيغۇرلار ئۆزىنىڭ كۆرەلەيدىغان بەزى زۇلۇملار بار ۋە زۇلۇمنىڭكى سەۋەبىندە پسىخولوگىيە جەھەتتىنكى بۇزۇلۇشى دېگەن نەرسىمۇ بار. مىسالغا، مۇشۇلارنىمۇ بىر دەلىل ئىسپاتلار بىلەن مۇراجىئەت قىلىشقا بولىدۇ. شەرقىي تۈركىستاننىڭكى ئۇ ئەبەقى دېگەن پەمىدۇر دەيمىز، پاختا دەيمىز، رەخت دەيمىز. بۇلار ھېلىقى دۇنيانىڭكى سانىدىمۇ كۆپ يەرنى ئالىدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستاننىڭ پاختىسى دۇنيانىڭ ئىشلەپ چىقارغان پاختىنىڭ 20%سىنى تەمسىل قىلىدۇ. مىسالغا، بۇ ئۇزۇن تاللىق پاختا دەيدىغان بىر پاختا بار، شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ ياخشى پاختىلىرى. ئۇ بولسا دۇنيانىڭكى مۇشۇ ئوخشاش پاختىنىڭكى 50%، 60%ىنى تەمسىل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى پەمىدۇر نېمىسى بارغۇ، پەمىدۇردىن ئىشلەپ چىقارغان كېچاپ. دۇنيانىڭ تۆتتە بىرىنى، دۇنيادا ئىشلەپ چىقارغان پەمىدۇر، بۇ كېچاپنىڭ تۆتتە بىرىنى تەمسىل قىلىدىكەن. يەنى تۆت قۇتىنىڭ ئىچىدە بىرسى شەرقىي تۈركىستان. بۇ ھېلىقى خەلقئارادا كۆرۈنگەن نەرسە بولغاچقا، ئامېرىكا ئۇنى تېپىپ، كۆرۈپ، ئۇنى ھەل قىلالايدۇ. ئەمما شۇ بىز كۆرەلمىگەن نەرسىلەرنىمۇ ئاشۇنىڭغا دېيىش لازىم. يەنى بىر زۇلۇم بارلىقىنى قانداق قىلىپ بىر ئىسپات قىلىش. مىسالغا، مۇستەملىكە دېگەن نەرسە بىر ئىسپات. بۇ مۇستەملىكە بىر سىستېم ۋە ھازىر ھېلىقى زامانىۋى بىر مۇستەملىكە سىستېمنى قوبۇل قىلدى. زامانىۋى مۇستەملىكە سىستېمنى مەنئى قىلغان بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدا سۆزلەشمە بار. بەزى دەۋلەتلەردە مۇشۇ سۆزلەشمىنىڭ ئۆزىنىڭ دەۋلىتىگە ماسلاشتۇرۇپ، دەۋلەتنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر ئىچكى قانۇن بار. مىسالغا، ئەنگلىيە، ئامېرىكا دېگەندەك. شۇنىڭغا ئاۋۇ ھېلىقى مۇستەملىكە ئاستىدىكى خەلقنىڭ ياشاۋاتقان ئۇ ئەھۋالنى ئەبەقى مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىغا قارشى تەدبىر ئېلىش دېگەن قانۇنغىمۇ باغلاپ تۇرۇپمۇ قىلغىلى بولىدۇ. يەنى، ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتاينىڭ ئېلىپ بارغان سىياسەتلىرى بار. مىسالغا دەيدۇ، ۋېنخۇا رۇڭجياڭ دەيدۇ. يەنى خىتاي مەدەنىيىتى بىلەن شەرقىي تۈركىستان مەدەنىيىتىنى ئوزۇقلاشتۇرۇش، ئوزۇقلاندۇرۇش. يەنى بۇ ئوچۇقلا بىر ئاسسىمىلياتسىيە. مىسالغا، ئۇيغۇرلارنى ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا رۇخسەت بەرمەي، ئۆزىنىڭ تىل، مائارىپىغا رۇخسەت بەرمەي، خىتاينىڭ مائارىپىنى مەجبۇرلاش، خىتاينىڭ كىيىم-كېچەكلىرىنى، ھەمدە ھازىرقى كىيىم-كېچەك ئەمەس، تارىختىكى كىيىم-كېچەكلەرنى كىيگۈزۈپ، تارىخنى بۇرمىلاپ ئۆزگەرتىش. مىسالغا، بۇداقى قانۇندا بۇ نېمە، تىبەتلەرنىڭكى قانۇن، نېمە، تىبەتلەرنىڭكى تارىخلارنى بۇرمىلاپ قىلىشمۇ مەنئى قىلىنىشى لازىم دەپ تەلەپ قىلىندى. يەنى شەرقىي تۈركىستاننىڭ خەلقىنىڭ تارىخىنى بۇرمىلاپ، ئۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئاتا-بوۋىسىنىڭكى ھېچبىر ئىش قىلالمىغانلىقىنى، ھېچبىر ئىش، بىر دۇنياغا بىر تۆھپە قوشمىغانلىقىنى، ئىنسانلىققا بىر مەدەنىيەت تۆھپە قوشمىغانلىقىنى كۆرسەتكەن مۇنداق ئەھۋاللار بار خىتايدا. مىسالغا مۇشۇلارنىمۇ دوكلات شەكلىندە سۇنۇپ تۇرۇپ، ئاشۇ كونگرېمېنلارنىڭ ۋاسىتىسى بىلەن يەنە مۇشۇلارنىمۇ يەنە بىر قانۇنغا چىقىرىپ ياكى قانۇننىڭ، باشتا چىقارغان قانۇنغا مۇنداق ھېلىقى قوشۇمچە ماددا قىلىپ ئىلاۋە قىلغىلى بولىدۇ. ئۇ ۋاقتىدا خىتاي ئەگەر شەرقىي تۈركىستاندا ئاسسىمىلياتسىيە سىياسىتى قىلسا، ئامېرىكىنىڭ قانۇنى بىلەن ئۇنىڭغا تاقابىل قىلغىلى بولىدۇ. ئەگەردە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئەبەقى دېگەن مۇشۇ ماگنىتسكىينى، ئامېرىكا ماگنىتسكىينى قوبۇل قىلىدۇ. چۈنكى بىر مۇھىم بىر ماددىسى شۇ، خىتاي ئەمەلدارلار چەت ئەلگە چىققان ۋاقتىدا، مىسالغا بۇلارنى ھېلىقى ئەيىبلەنگەن بولسا، ئەبەقى تۆت ئادەمنى ئەيىبلىدى دېدىمغۇ، بۇ ئادەملەر ئامېرىكىغا كېلەلمەيدۇ، ئامېرىكىغا كەلسە سولايدۇ ئەمدى تۇتۇپ. مۇشۇنداق ماگنىتسكىينىڭكى ئامېرىكىنىڭ ۋېرسىيونىنى باشقا دۆلەتلەردە قىلىش، ياۋروپادا ياشاۋاتقان تەشكىلاتلار ئۆزى ياشاۋاتقان تەشكىلات، ئۆزى ياشاۋاتقان دۆلەتلەردە ئەھۋالغا قاراپ، بىر مۇشۇ ماگنىتسكىينىڭ بىر باشقا ۋېرسىيونىنى قوبۇل قىلسا بولىدۇ. كانادا، ئاۋسترالىيە دەيمىز، چوڭ دۆلەتلەردىمۇ بولىدۇ بۇنى. ژاپونىيەدىمۇ قىلسا بولىدۇ. ئەبەقى دېگەن بۇ ئامېرىكىدا چىقارغان قانۇننىڭ باشقا ۋېرسىيونلىرىنى، يەنى ئوخشاپ كېتىدىغان بىر خىل قانۇننامىنىمۇ يەنە ئاشۇ دۆلەتلەردە چىقارسا بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى قىلىدىغان نۇرغۇن ئىشى بار دەپ ئويلايمەن. ئەمما نۇرغۇن تەشكىلاتلار ھازىرغىچە ئاشۇ پائالىيىتى بىلەن بەك شۇغۇللىنىپ كېتىپ بارىدۇ. ئەسلىدە بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلەشكەندىن كېيىن، ئۇيغۇر مەسىلىسى بۇ بولغاندىن كېيىنكى سەۋىيەدە ئىش قىلىش لازىم. يەنى قانۇن بىلەن كۈرەش قىلىش. خەلقئارا قانۇننىڭ نۇرغۇن قانۇنلار شەرقىي تۈركىستان خەلقىنى قوغدايدىغان ماددىلار بار. ئاشۇلارنى قانداق پايدىلىنىش، ئاشۇ يولغا كىرىش لازىم. ئامېرىكىدا بىر قانۇن چىققان بولسا، كانادادا بىر قانۇن چىقسا، ژاپونىيەدە بىر چىقسا، ئۇنىڭكى ئوخشايدىغان ياكى ئۇنىڭغا يېقىن بولغان بىر قانۇننىڭ ئاشۇ ياشاۋاتقان دۆلەتتە چىقالامدۇ، چىقمامدۇ، ئاشۇنىڭ يولىنى ئىزدەش. ئادۋوكاتلارنى ئىزدىسە بولىدۇ. بەزى ئىنسان ھەقلىرى ئادۋوكاتلار مۇنداق بىكارغا ئىشلەپ، يەنى ھېلىقى كۆڭۈل بۆلگەچكە بىكارغا ئىشلەپ يېتىدىغان ئەھۋالمۇ بار. ھەممىسى ئۇنداق بولمىسىمۇ، بەزى بۇ مىللەت ۋەكىللىرىگىمۇ ئاشۇنداق دېگىلى بولىدۇ. بەزى مىللەت ۋەكىللەر شەرقىي تۈركىستانغا بىر كۆڭۈل بۆلىدىغان، ھېسداشلىق بىلدۈرىدىغانلار بار. مىسالغا، بۇ خىتايغا قارشى خەلقئارا پارلامېنتارلار بىرلىكى دەيدىغان ئايپاك دېگەن تەشكىلات بار. مىسالغا، ئەشەلەرگە مۇراجىئەت قىلسا بولىدۇ. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مىللەت ۋەكىللىرى بىرلىكتە مۇشۇ ئىشنى قىلساق بولىدىكەن ياكى دۆلىتىمىزگە بېرىپ مۇشۇنى تەشۋىق قىلساق بولىدىكەن، كونگرېدا مۇشۇنداق بىر قانۇن چىقارساق بولىدىكەن دەپ ئاشۇلارنى قىلىدۇ. بۇ قانۇنلار كۆپەيگەنسېرى خىتايغا بولغان بېسىملار كۆپىيىدۇ. مىسالغا دەيلى، ماگنىتسكىي بىر نەچچە چوڭ دۆلەتلەردە قوبۇل قىلىنغان چاغدا شەرقىي تۈركىستاننىڭ رەئىسلىرى، مەيلى پارتكومنىڭ بولسۇن، مەيلى ماۋۇ ھۆكۈمەتنىڭ بولسۇن، بۇلار چەت ئەلگە چىقىش قىيىن بولىدۇ. بۇلارنىڭ بالىلىرى چەت ئەلدە راھەت ياشاپ، ماشىنا ھەيدەپ، ئانداق ھېلىقى باياشات ياشاش ئۇنداق ئاسان توختىمايدۇ. يەنى تۇتۇلۇپ كېلىشنىڭكى ئېھتىمالى بولىدۇ. شۇنىڭغا بۇلار چەت ئەلگە چىقالمىغاندىن كېيىن شۇ يەردە سولىنىپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى قىلىمەن دېگەن تىجارەتلىرى قىيىن بولىدۇ. ئۇلارنىڭ قىلىۋاتقان دىپلوماسىي مۇناسىۋەتلەر قىيىن بولىدۇ. بەك بولسا شۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلىرىگە، ئۇ يەرگە، بۇ يەرگە بارىدۇ. ئەمما غەرب دۆلەتلەر كېلەلمەيدىغان ھالىغا كېلىپ قالىدۇ. شۇنىڭغا ئوخشاش ماۋۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى ئىشلىگەنلىكىنى بۇ بىر سوتنىڭ قارارى بىلەن بولدى. بۇنىڭكى بەزى روھلىرىنى، يول-يورۇقلىرىنى ئاشۇ ياشاۋاتقان دۆلەتلەردىكى تەشكىلاتلار بۇنىڭكى يولىنىمۇ ئىزدەپ بېقىش لازىم. ئەگەردە ئوخشاپ قالىدىغان ياكى بىر ماددا بولسىمۇ، خىتاينى جازالاندۇرىدىغان، ئۇيغۇرلارنى قوغدايدىغان مۇشۇنداق بىر ماددىنى چىقىرالىسىمۇ ياكى چىقىرىدىغان باشقا بىر قانۇننىڭ ئىچىگە قوشۇمچە بىر ماددىنى قېتىۋېتىش مەسىلىلەردىمۇ، يەنى مۇنداق ئەھۋالمۇ بولىدۇ. بەزەن بۇ كونگرېدا بىر قانۇننى چىقارغان چاغدا قىيىن بولۇپ قالىدۇ. چۈنكى بەزى ماددىلار بار، بۇنى قوبۇل قىلمايمىز دەيدۇ. ئەمما سىلەرنىڭ قوبۇل قىلغان ما ماددىنى قازساقچۇ دېگەن ۋاقتىدا كونگرېدا ئۆتەپ كېتىش مۇمكىن. مىسالغا، تىبەتلەرگە مۇشۇ ماددىي جەھەتتىن قوللاش دېگەن يەرگە كەلگەن چاغدا، ئامېرىكىنىڭكى ھەربىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتە چىقىدىغان بىر قانۇنغا تىبەتلەرنىڭ ماددىسىنىمۇ قاتقان گەپ. تىبەتلىكلەرنىڭكىنى قوبۇل قىلمىساڭ، ماۋۇ ھەربىي مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك قانۇنمۇ چىقمايدۇ. شۇنىڭ بولدىلا دەپ مانداق چىقىرىدىغان ئىشلارمۇ بار. شۇنىڭغا بۇ غەرب دۆلەتلەرنىڭكى سىياسىي قۇرۇلمىسى، سىياسىي ئىجرا باسقۇچلىرى، جەريانلىرىنى ياخشى بىلىپ، مۇشۇ قانۇن يولى بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ھەقلىرىنى قوغداش، خىتاينىڭكى زۇلۇمىغا قارشى چىقىشتا چوڭ ئەھمىيەت بار دەپ ئويلايمەن. يەنى تەشكىلاتلارنىڭ قىلىدىغان نۇرغۇن ئىشلىرى بار. بۇداقى چىقارغان تىبەت سىياسەت ئەھدىنامىسىندە تىبەتلەرنىڭكى قانۇنىي ئورنى ھازىرغىچە تېخى ئېنىق ئەمەس. بۇنى خەلقئارا قانۇنلار تەرەپتىن ئېنىقلاش لازىم دەيدۇ. يەنى تىبەت ئەسلىدە خىتاينىڭكى بىر رايونى ئەمەس دېگەن يەرگە كەلمەكچى. مۇشۇ ماددىنىمۇ ئۇيغۇر سىياسىتى دېگەن ئەھدىنامىگىمۇ ئەگەردە قېتىلغان بولسا، شەرقىي تۈركىستان ئەسلىدە خىتاينىڭكى بىر رايونى سەپسەتىگە يەنى جاۋاب بەرگىلى بولىدۇ. سىز دېگەندەك، مانا بۇ قېتىمقى بۇ قانۇن لايىھەسى نوقۇل بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئەمەس، تىبەت بار، شياڭگاڭ بار. ھۆرمەتلىك، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا مەجلىسىگە قاراشلىق ئاۋام پالاتاسىنىڭكى تاشقى ئىشلار كومىتېتى تەرىپىدىن ماقۇللانغان ئۇيغۇر سىياسىي قانۇن لايىھەسىنىڭكى بۇنىڭدىن كېيىن قانداق قانۇنلىشىش ئۈچۈن قايسى خىل باسقۇچلارنى باشتىن كەچۈرىدىغانلىقىنى، بۇ جەرياندىكى توساقلارنى ياكى قىيىنچىلىقلارنى، شۇنداقلا بۇنىڭ بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدا قانداق بىر رولى بارلىقىنى ۋە مۇشۇ قېتىمقى ئۇيغۇر سىياسىي قانۇن لايىھەسى ۋە بۇنىڭغا ئوخشاش قانۇنلاردىن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى قانداق پايدىلىنىشى ۋە ئىجرا قىلىنىشىدا قايسى خىل تەدبىرلەرنى ئېلىش كېرەكلىكى توغرىسىدا ئەركىن مۇئەللىم تەپسىلىي سۆزلەپ بەردى. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.